کیہڑا ڈالا لگے آ؟ ڈیو نا ڈالا لگے آ۔ سپریٹ نہ لاؤ۔ نہ نہ، سپریٹ نی سردی ہے۔ صحیح ہے جی، کتنا ٹارگٹ ہے؟ ٹارگٹ بنانے پینے جی۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان اچ ہوسو۔ میں صداقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں اک نویں ویڈیو نال۔ ایہہ ویڈیو بنا رہے ہیں جی اپنے گراں دی، پانیاں نا اک نالا جیہڑا پہاڑاں لوں آونا ہے، ادھر بنا رہے ہیں، سگیتر جسی آخنے ہیں۔ اتھا اج کم لگے نے، پٹھان ٹریکٹر ٹرالیاں لائیاں نے تے بیکو وی لائی نے۔ ایہہ جگہ ہندی ہے، تے اس وجہ تو پانی ادھر سائیڈ جانا سی، تے کوئی بن بن رہے ہیں، اتھے چیک کرانے آں۔ انہیں کہہ کہ نا کانگ ہن زیادہ پار ہی مار کرے گی۔ اج کل او کانگاں کونی آونیاں جیہڑیاں کیہڑے سن چ آونیاں سن؟ اے جیہڑیاں آونیاں نیاں جی، اے 2015، 16، 17، 18، 19 کے دیاں، او کونی آئیاں۔ آخری بڑی کانگ 2018 ماڑے خیال آئی سی، جس گھراٹ روڑیا سی بابے دا نا۔ تکنے کتنے پتھر پے نے اتھا، تے اے جیہڑا نا سیفٹی ہو رہی ہے، باقی جیہڑے گھر بنن کے پانی نہ ادھر جائے۔ تو سامنے تک سکنے جو اک نظر سی آیا سی، اتنے بالکل سیدھی سارے ادھر سائیڈ گھر بنن کے، تے اے جیہڑا بن بن رہے ہیں کافی، او ٹریکٹر سے نظر آیا سی، اتھوں شروع ہونا ہے، تے او اتھا تک جانا ہے، سارے نا بن بننا ہے۔ ماڑے خیال ہے تو اتھوں شروع کرن گے نا۔ جا۔ جتھوں انہاں نی جگہ شروع ہونی ہے، او اگے تھوڑی او نہیں جتھے پیٹر لگے آ، اس سائیڈ تے رہنا کھڑنے دے چکر وچ۔ 100، 150 گھر نواں بن رہیا تھا۔ ہاں، 100، 150 گھر نواں بن ہی جاسی۔ 100، 150 گھر نواں بنا ہے، میں کہاں سارے بچے کسی اڈے جان۔ سن 385 بڑی گڈی ہے، ملت ٹریکٹر جا رہا جی، ڈبل ٹرالی نال۔ فیر تے شاپنگ مال تے باقی دکاناں شکاناں کافی سسٹم ہوندے۔ چیزاں مال جانے دی لوڑ ہی کوئی، عوام کی اتھے ہی سارا ماحول لب جاسی۔ اساں ٹالی کپی نا پرے بن سگیتروں۔ صحیح ہے۔ تے او اوور لوڈ کیتی نال پٹے شٹے انہاں لائے اوپر بہہ گئے۔ ٹالی نال اساں ہی تھلے چکے تھلے۔ تے اے کیہڑے سن نی گل ہے؟ 2، 2.5 سال ہو گئے۔ 2020 یا 19 نے اینڈ تے۔ ہاں، بالکل۔ صحیح ہے، تے کوئی نقصان تاں نہیں سی ہویا؟ نہ، نہ، بچت ہو گئی سی۔ ہتھ پاں چھلن گئے سن، باقی بچت ہو گئی سی۔ ہتھ پاں بھج گئے سن نا؟ نہ، نہ، بھجے نہیں سن، بس چھلن ہوئے سی۔ جی، کرکٹ شروع ہے جی، اساں ٹیم زبردست کھیڈ رہی ہے۔ تک جو چھکا لگا، اس بالا چھکا ہے۔ بالا ٹیپ نہیں چڑھی، اگر ٹیپ چڑھی ہونی، کراٹا دی جناب پر نہیں سی۔ اگر بالنگ والی ٹیم جتی جانی ہے تاں انہیں منال تا پارٹی دیتی جاسی۔ منال نہیں جی، پی سی تے۔ پی سی تا پارٹی دیتی جاسی۔ کیہڑا ڈالا لگیا جی؟ جی؟ کیہڑا ڈالا لگیا؟ ڈیو نا ڈالا لگیا۔ سپریٹ نہ لاؤ۔ نہ نہ، سپریٹ نی سردی ہے۔ صحیح۔ ٹارگٹ ہے؟ ٹارگٹ بنانے پینے جی۔ بالنگ والی ٹیم ہی ہے کہ میچ ہار جاسی، او ٹیم تگڑی ہے بیٹنگ والی۔ کرکٹ چ رننگ ختم ہو گئی ہے۔ لکے دار دے گھر بہو، کرکٹ نہ کھیڈو فیر۔ تاں قانون نی خلاف ورزی نہ کرو جی۔ کوئی گل نہیں۔ نہ کوئی گل نہیں نا، سارا سسٹم خراب ہو جانا۔ کیہڑے؟ کلے کو نہیں بولنے یار، پر بولنے یار، بول۔ ہلو لانے جی۔ ایک کو نہیں بولنے، میں بھی ہلے تیرا بلانے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ہاں، بول۔ اج بول پے جی، اس طرح کو نہیں بولنے، میں نے بلا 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 بولے ہی نہیں۔ چلو جی، مذاق نہیں اڑائے نا بھائی جی، بولنے۔ ٹھیک ہے جی، کھیڈو سو۔ اے ناں نہیں بٹانا چاہیے جی، بہت غلط گل ہے جی۔ تماشائی بھی آ رہے ہیں جی، زبردست۔ لانے میچ اساں نال؟ لانے میچ؟ آ رہے ہیں جی اساں واپس، کافی جناب اساں کیا نکل آئے ہیں۔ واپس جانا پیسی اساں۔ کیچ، کیچ، کیچ! رن آؤٹ کرو۔ کیا ہے جی؟ کون جتیا؟ ہار گئے، جت گئے ہو؟ ہاں، جتاں گے۔ ہالا، اک اوور چار چھکے مارنے۔ جتنے ٹیماں شامی جناب چیچیاں دربار دعوت ہے سارے، یا اسلام آباد، چیچیاں دربار۔ چیچیاں دربار نہیں، پچھلا دربار تے دے چھڑے رہے دعوت۔ تاں پچھلا دربار تے یاد ہے نا۔ چلو جی، ہن آؤٹ ہونا چاہیے سارے پہلے اوور چ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چلو جی، چھکا مارو ہن۔ اے تک چھکا گئے لیگ گل۔ السلام علیکم۔ کیا حال ہے خان صاحب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ خان صاحب، گڈی چلا رہے ہو بیکو؟ جی۔ والا سسٹم؟ جی۔ تو کیا نام سونا؟ رمضان خان۔ رمضان خان جی۔ تے رمضان ہی پیدا ہوئے سو؟ نہیں، نہیں۔ اے پٹھان جی نے سنیا کہ موقع نی مناسبت ناں رکھنے، جیڑا کوئی چل رہا ہونا ناں اس طرح رکھنے۔ جی۔ یہ گل سچی ہے یا نہیں؟ نہیں، نہیں یار، بس پرانے لوگ رکھتے تھے، ابھی نہیں۔ اس طرح نہیں ہونا۔ تو باقی بڑی گرم ہیٹر لگے ہیں۔ جی۔ اے سی بھی ہے کونے وچ؟ جی، اے سی۔ صحیح ہو گیا جی۔ تے صبح نے آئے ہو یا کل آئے سو کماں دا؟ صبح 7 بجے آیا۔ تے کتنی ٹرالیاں بھر چھوڑیاں نے؟ 150 بھریاں ہوسن۔ ہاں۔ ٹریکٹر دو ہے اس واسطے، ہاں، ٹریکٹر خراب ہو گیا نا۔ بہت گھٹ لائے نے ٹریکٹر، کیا وجہ ہے؟ ٹریکٹر ترے آندے سن، اساں پہلے کم سٹارٹ کرنا سا نا۔ صحیح ہے۔ اس نی وجہ تو ہن دو ٹریکٹر خراب ہو گیا۔ جی، جی۔ صبح لاساں انشاءاللہ چار پنج چھ ٹریکٹر۔ کل کم مک جائے گا؟ جی۔ تے کتنے فٹ تھلا اور جاسو؟ یہ تو ویسے ہن جا رہے ہیں تلے مٹی آ گئی، جتنا ڈونگا ہو ساڈے واسطے فائدہ ہے۔ ہاں، یہ تو گل ہے۔ تے سارا توڑو توڑ بانی ہے سا۔ جی۔ چلو جی بھائی، لگے نے کم تے۔ چھٹی کتنے بجے کرنی ہے اساں؟ چھٹی 6 بجے کرساں۔ کتنے سال ہو گئے نے چلانے بیکو؟ میں 3 سال ہو گئے۔ صحیح ہے، تے نواں ہی ہے تیرے پرانے۔ جی۔ ایج بھی نہیں، عمر بھی نہیں اتنی۔ ہاں، بچے چھوٹے چھوٹے ہونے تے بیکو ٹریکٹر چلانے ہونے، کیا وجہ ہے؟ بس یار، سکول نہیں پڑھنا، سکولوں چھپ جانے، چھٹی نہیں جانے، سکول پسند نہیں آنا سکول، اس واسطے۔ سکول کیا نہیں ٹھیک؟ سکول ٹھیک کیا نہیں ہونا، بس اساں نے پٹھان نہیں جانے۔ پر ٹھیک، یہ بھی ہنر ہی ہے نا، اپنا بندہ کمانا ہے۔ جی۔ پٹھان جیہڑے نا، جیہڑا سکل سی جیہڑا، مطلب کم جیہڑا کوئی ہے نا، جی۔ کم شم۔ کہ ٹریکٹر لگے جی، انہاں نا وقت ضائع ہونا، کیونکہ شام پئی ہے، تے انہاں نا وقت بھی اساں ضائع نہ کرنے۔ تے ٹریکٹر آ کے ایک ہور جی، او وی ٹرالی بھرن گے۔ تے ہن مجھے کہ ادھا گھنٹہ، گھنٹہ ہی ٹر جاؤ گے۔ جا رہے ہیں جی تھلے۔ عثمان صاحب ٹریکٹر بھی آ گئے، تکو جی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کم چھکے حال ہے؟ اور الحمدللہ ٹھیک ہے۔ تساں لہجہ اساں لے جی، پٹھاناں کیاں نہ بولنے؟ بس ہن پیدائش اتھے نی ہے۔ صحیح ہے، کتنا سال ہو گئے نے اتھے؟ پیدائش اتھے نی ہے۔ پیدائش اتھے نی ہے۔ ڈیرہ اسماعیل خان، او پگاں والے سسٹم۔ پگاں۔ پگ شگ بڑے بندے۔ بالکل۔ تے ادھر بھی جانے یا ساری فیملی؟ نہیں۔ ادھر دل نہیں لگنا، کیونکہ سسٹم ادھر ہی زیادہ ہے۔ ادھر ہی ہے سارا کچھ۔ صحیح ہے۔ ہاں۔ تے کیا فیملی ساڈی ساریاں اتھے ہی ہیں۔ صحیح ہے۔ ہاں، تیری قوم بڑی محنتی ہے، کیا وجہ ہے؟ بس یار، انہیں اساں رسکی لوگ ہیں، رسک۔ صحیح ہے۔ تے کوئی بھی کم ہے جناب، ایک گھٹ پیسے تے لے لینے نے، ایک کم جیڑا ویسے جیڑا اگر کوئی منگنا جی 50,000 روپیہ، مثال لینا پیا، پٹھان او 35، 38، 40 ہزار کر کے ٹر جاسی۔ اس محنت کوشش ہونی ہے نا، اس ٹارگٹ ہونا ہے کہ میں جلد تو جلد کر سکاں۔ صحیح ہے۔ ہونی ہے بندے نوں کہ صحیح ہے۔ کوشش ہے کہ دوآ بندہ 8 گھنٹے لاسی، میں 4 وچ مکاواں۔ صحیح ہے۔ ہن اساں نے بندے بیکو رکھیاں، ٹریکٹر رکھے نے۔ اگر کسے بھرائی کرنی، اکثریت جیڑی تکی جانی ہے نا، اساں ظاہر کرانے لینیاں بھرائیاں شرائیاں کوٹھیاں چ۔ تے او پٹھان آونے، کیونکہ اپنے بندے رکھیاں بندے، انہیں کم کیاں نہیں دینے۔ بس اس کی وجہ یہ ہے کہ انہیں پتہ ہے کہ بندہ مینوں بعد وچ خراب نہیں کرن لگا۔ جو گل کرسی، پورا کرسی۔ صحیح ہے۔ ہاں، یہ نہیں کہ جو بند کیتا جی، پیسے تھوڑے نہیں، میں نہ کرنا، تے یہ تے۔ صحیح ہے۔ تے کتنے سال ہو گئے ایکسپیرینس سانا ہے ٹریکٹر؟ 20 سال۔ 20 سال ہو گئے۔ تے بیکو بھی چلا لینے یا کوئی نہیں؟ بیکو انشاءاللہ دنیا تے کوئی مشین بنی ہے، چلا کے دساں۔ سارے مشیناں؟ سارے۔ صحیح ہے۔ پھر ٹریکٹر، مشین، چھوٹی موٹی۔ صحیح ہے جی۔ تے پھر تساں دبئی جانا چاہیے نا، بڑیاں تنخواہ نے بیکو۔ جی، الحمدللہ۔ تساں تکی ہوسی جی ویڈیو جیڑے اساں نے اتھے گراں وچ ہی مٹی نا جیڑا سکیتر ہے، اتھے بنا بنا رہے ہیں مٹی نال، مٹی دا پتھر سٹ رہے نے، کیونکہ ادھر نویں گھر بن رہے نے سیفٹی واسطے۔ باقی ویڈیو نے اتھے اینڈ کرنے، اگر ویڈیو اچھی لگی اس کی لائک کرنا ہے اور شیئر کرنا ہے، چینل کی لازمی سبسکرائب کرنا ہے انشاءاللہ۔ لازمی۔ لازمی۔ اے نہیں، نہیں ہونا، نال بیل آئیکن اسی ضرور پریس کرنا وا۔ بالکل، ضروری۔ چھوڑنا نہیں سی جی، نہیں تے پتھر چا کے مار چھوڑو۔ نہ، پتھر نہیں مارنا، نقصان ہو جائے، فون ٹوٹ جائے سی۔ اور بس جیڑا تساں یا انگوٹھا یا انگل لا چھوڑنی ہے، پھر جیڑا جیڑی ویڈیو تساں آسی، نہ اتنا سب تو پہلے پھر تساں کی لبھیا۔ سب تو پہلے پجا گی جناب۔ تاں مڑ کے لائک تے کمنٹ بھی ضروری کرنا ہے۔ انشاءاللہ حاضر ہوساں نویں ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔